السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، امید کرنا یکے دوست ٹھیک ہوسن۔ دوستو، میں تہاݙا جمشید اقبال، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پردیسی منڈا۔ دوستو، تے جیویں کہ تہاکوں پتہ ہے، تہاکوں میں ہر روز نواں ماحول ݙکھینا سعودیہ دا۔ تے اڄ سویرے سویرے ٹائم ہئی، موسم بدل دا بݨیا کھڑا ہئی۔ تے میں کہ دوستاں نال ویڈیو شیئر کر چھوڑاں سویرے سویرے۔ دوستو، ویڈیو ݙیکھو، اے سارا کم ہوندے۔ اے ہݨ ݙاچاں چردیاں پئن تے انہاں گھاہ گھتا پئے سویرے سویرے۔ تے کجھ ݙو کھڑن تے اے ساری جاہ ہے سامݨے جتھاں رہندے ہیں۔ تے اے ݙیکھو چھوٹے پھل وی ہن پئے۔ چیک کرو تے اوندے بعد ولا اے تہاکوں ݙسیا کوئی نہ، اے نواں اٹھ گھن آیا تے اے جیڑھا اندروں ٻدھ ݙتے سے، کیونکہ ٻیا پہلے اٹھ ہئی پراݨا تے ول او ٻاہروں ٻدھیندا ہئی۔ اے چیک کرو۔ کھیر پلیندے کھڑن، ویائے وی پئن۔ اے ݙیکھو دوستو، اے ماحول ہے سعودیہ دا۔ اے چیک کرو ماحول۔ او سامݨے تاں ݙیہدا کھڑے اٹھ ودے کھڑے تے ٻدھا ہویا۔ اے جیڑھا اے ساݙا پہلا اٹھ ہے، او ٻاہر ٻدھی پئے۔ اے جے سامݨے ݙاچی کھڑی ہے، اے رحول ہک سݙیندن۔ تے ایندے اتے تھیلے لݙے کھڑے، آتھر ماتھر لݙیا کھڑے۔ اے جیسے وینے چا کے وینے سویرے سویرے روٹی موٹی، پاݨی ماݨی اپݨے سنبھل کے وینے۔ اے ݙاچی نویں ویائی تے اوندا پھل ہے۔ جیڑھے دوست چینل پسند ہے، سبسکرائب کریسو ضرور بھرا، تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی تک پہنچ ونڄے۔ اے چیک کرو دوستو، اتوں ݙیہدے پئے بدل بݨے ودن، اللہ پاک بارش دے۔ سامݨے ݙیہدے پئے اے پھل ڈھکے پئن۔ اے ݙیکھو موسم، بدل ہن بدل، انشاءاللہ کوئی بارش آوے، اللہ پاک کوئی رحم دی بارش ݙیوے۔ اے ݙیکھو دوستو۔